Bonjour à tous, j'espère que vous allez bien. Dans cette vidéo, Inch'Allah, on va traiter le premier chapitre du dernier jour d'un condamné. Donc, نبدأ إن شاء الله على بركة الله. اللي بغيت نذكر به بأن طريقة العمل غادي تكون شوية مختلفة. دونك حنا أصلا مزروبين إلا قرينا الغموض غنكونوا كنضيعوا غير الوقت. داكشي علاش اقترحت غادي نحط مجموعة من الأسئلة متعلقة بواحد الشابيتر غنجاوبوا عليهم. هكا غادي نكونوا فهمنا الشابيتر وغادي نكونوا في نفس الوقت اكتسبنا واحد المهارات ديال اننا نعرفوا كيفاش نجاوبوا على الاسئله اللي ربما تقدر تحط لنا في الجهوي. دونك ان شاء الله نبداو بالبريمير شابيتر. قبل ما نبداو مجموعه الاسئله، اولا نشوفوا هذا الشابيتر هذا علاش كيهضر. بدايه هذا الشابيتر هذا كيهضر لينا فيه لو ناراتور على انه راه 5 ديال الاسابيع هو مسجون في بيساتر، في السجن ديال بيساتر، ماشي مسجون غير فكريا، ماشي مسجون غير جسديا وانما حتى فكريا، مسجون بواحد الفكره اللي كتقيد البال ديالو وما كتغادروش. هاد الفكره هذه هي كونداني ا مور. وفي نفس الوقت كيحاول يدير لنا واحد الكومباريزون بين الماضي ديالو اللي كان فيه ليبر دو بونسي بلان ديدي، يعني كان حر انه يفكر فاش ما بغى وكيدير بزاف د الحوايج، والحاضر ديالو اللي شويه محزن انه مسجون عقليا وجسديا، و ما بشحال الحاجه دارها ما بقاش يقدر يديرها بسبب انه مسجون. ماشي فقط مثلا ما بقاش مثلا قادر انه يدير داكشي اللي كان مولف كيدير يعني من ناحيه الجسد، وانما حتى من ناحيه الفكر انه يفكر في شي حاجه اخرى، لا ما بقاش قادر. الفكره الوحيده اللي في بالو هي كونداني ا مور. دونك ان شاء الله نبداو. البروميير كيسيون هي سيتوياسيون سهله. نقدروا نقولوا بلي سي l'incipit du roman où le narrateur une comparaison entre son passé et son présent malheureux. Ou bien نقدروا نقولوا le narrateur vit avec l'idée de la mort et se trouve dans l'impossibilité de penser à autre chose. حنا نديروا مثلا سي l'incipit du roman le narrateur voilà, fait une comparaison entre son passé et son présent malheureux ou bien مهم محزن. ولا نقدروا نقولوا بكل بساطه par exemple le narrateur enfermé dans sa cellule et fait une comparaison entre son passé et son présent malheureux. Ou là, le narrateur, c'est l'incipit du roman, le narrateur vit avec l'idée de la mort et fait une comparaison entre son passé et son présent. Donc نقدروا نلعبوا بها كيما بغينا، mais l'essentiel هادشي اللي كاين. فوالا مهم هذا هو المحتوى، تقدروا تلعبوا به كيما بغيتوا وتصوغوا واحد الجمله اللي هي ديالكم وخاصه بكم. دابا ندوزو للدوزيام كيسيون اللي هي الريسومبلونس اللي كاينه entre ce chapitre ولا cet extrait ou le journal intime. بيان سور الجورنال انتيم هو اليوميه اللي كنكتبوا فيها الاحداث مثلا بالليل، واخا الاقليه اللي كيديروا هذا الشيء، مثلا كتكتب فيها داكشي اللي كيطرا ليك في النهار كامل، كل ليله تكتب فوالا يوميه ولا مذكره ولا شي حاجه بحال هكا. صراحه كاين تشابه، هذا التشابه هذا. دونك هذا كان الاول. السؤال الثاني، هذا التشابه هذا كاين من ناحيه لو ليو، من ناحيه لو طون،
ou l'utilisation du pronom personnel je. Voilà. إلا خدينا الغومون غادي يبان لكم في le lieu Bicêtre, le temps 5 semaines, ou l'utilisation du pronom personnel je. Il y a j'habite, j'étais, ou bzaf في الشابيتر كامل. غير هاد الرومون كله غير كيشبه ان جورنال انتيم، ولكن سني با ان جورنال انتيم. كاين واحد الفرق وحيد اللي كيخليه انه ما يكونش ان جورنال انتيم، هو بكل بساطه ان un journal intime il s'adresse à soi-même كي توجه ولا كنكتبوه على قبلنا حنا، يعني ما كنكتبوهش باش يقراه شي واحد ولا على قبل شي واحد. or هذا il s'adresse aux responsables, surtout ceux qui jugent. donc هذا الفرق اللي خلاه انه ما يكونش un journal intime. donc on passe la deuxième question. Il y a structure de passage. هذا الباساج هذا فيه 3 ديال لي بارتي. عندنا une introduction l'auteur كيدير فيها le bilan de son état اللي كتبدا عندنا من البروميي باراغراف اللي كيقول فيه من condamné à mort حتى sous son poids. La deuxième partie il y a référence au passé. هاد الريفيرونس au passé كيهضر لينا فيها على الماضي ديالو اللي كان فيه بلان ديدي libre de penser. كتبدا عندنا من autrefois. ou la troisième partie il y a l'opposé. هاد l'opposé كتبدا عندنا من maintenant. اش كيدير فيها لو ناراتور؟ كيهضر لينا على الحاضر ديالو malheureux اللي فيه هو privé de liberté ou plein d'angoisse. voilà كان هذا هو la troisième question. ندوزو للسؤال الاخر اللي هما les figures de style. donc غادي ناخذ الغرض عندنا voilà 5 semaines que j'habite avec cette pensée. normalement une pensée شي حاجه اللي مجرده هو عطانا واحد الصفه ديال بنادم، يعني ما نقدروش حنا نعيشوا مع فكره قد ما نقدروا نعيشوا مع ان être humain. donc c'est une allégorie ولا c'est une personnification، ولكن انا كنميل الاليغوري بزاف حقاش الاليغوري هي فاش كنعطيو شي يعني كنعطيو لشي حاجه مجرده واحد الصوره اللي هي ملموسه. نكملوا. toujours seul avec elle, toujours glacé de sa présence, toujours courbé sous son poids. هنا عندنا toujours il se répète 3 fois, donc c'est une répétition ولكن répétition في début de chaque phrase, يعني c'est une anaphore. autrefois car il me semble qu'il y a plutôt des années que des semaines. هنا c'est une comparaison. j'étais un homme comme un autre homme, aussi c'est une comparaison. chaque jour, chaque heure, chaque minute. يعني au lieu ديال انكم تبقاو مركزين على شاك وتقولوا انافور، غيكون من الاحسن اننا نركزوا على شنو تابع شاك. عندنا jour ou heure ou minute. هنا لو طون غادي كيديغراد، donc c'est une gradation décroissante. الى كملنا غادي يبان لكم باللي j'étais libre. وهنا عندنا
Maintenant je suis captive. Captif راه الكونتير ديال libre. وهاد جوج الأضداد جاو عندنا في جملة واحدة. دونك سي اون اونتي الفيغور اللي مستعمله هنا هي لونتيتيز. Une horrible, une sanglante, une implacable idée. هنا c'est une gradation. عاوتاني عندنا je n'ai plus qu'une pensée, qu'une conviction, qu'une certitude. Il y a condamné à mort. Elle est toujours là, cette pensée infernale, comme un spectre de plomb. C'est une comparaison. Seule et jalouse. C'est une personnification. Donc la plupart les figures de style les كاينين يعني بصات الكومباريزون انتيتيز اللي قليله والبيرسونيفيكاسيون سيرتو كثيره بزاف يعني وهاد البيرسونيفيكاسيون استعملها لوتور بزاف علاش غير pour qu'on se sente proche du condamné. Voilà هذا هو السبب. البيرسونيفيكاسيون ديالاش ديال ليدي د لا مور انه رجعها عطاها صفات ديال الانسان. فوالا كان هذا هو الكاتريام كان هذا هو كانت هذه هي الكاتريام كيسيون. ندوزو السانكيام كيسيون. قبل ما ندوزو ليها الا لاحظنا في هذا الشابيتر هذا فيكتور هيغو كي ديفلوبي ولا قبل ما كي ديفلوبي فيكتور هيغو بحال كيبين لينا المعاناه المضوبله ديال البريزونيي ولا ديال هاد لو كونداني. البروميير دي شوز هو يا كابتيف دون ان سيلول. ثاني حاجه انه prisonnier dans une idée. Il se trouve dans l'impossibilité à penser à autre chose. Donc هذا qui provoquer ليه واحد كيفاش غادي نقول واحد سوفرونس مدوبله واحد المعاناه مدوبله. دونك هذا هو علاش كيسعى فيكتور هيغو انه يوصل ليكتور ولا ماشي فقط ليكتور ولكن حتى لي ريسبونسابل. وهادشي اللي كيبغي يوصل لهم هو لارغيمون ديفلوبي اللي هو هذا كونتر لا بين دو مور. لا بين دو مور هو ان لو كونداني est doublement puni. Une souffrance ou une punition physique, comme j'ai déjà dit, captive dans une cellule, ou une punition morale. Qui fait il est prisonnier dans une idée. Donc la peine de mort est injuste, il faut l'abolir. Donc هذا هو السؤال الآخر اللي هو l'argument développé. L'argument développé voilà. Le condamné est doublement puni ou là est doublement enfermé. Maintenant, physiquement, captif dans une cellule. Maintenant, moralement, parce qu'il est prisonnier dans une idée. Donc, la peine de mort est injuste, il faut l'abolir. Voilà, jusqu'à maintenant كنكونوا وصلنا لافان ديال هاد الفيديو. ما نساوش ديروا لايك وتسجلوا الاشتراك ديالكم. كنتمنى انني نكون يعني عاونتكم وتكونوا فهمتوا. فوالا هادشي اللي كاين وان شاء الله غادي نحاول الماكسيموم انني ننزل والفرونسي نحطها كامله قبل ما نجي عاوي.
وما يجي فين نوصل جهوي حتى يلقانا مستعدين ليه ان شاء الله. نخليكم في امان الله.